السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، خوش ہیوے، طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ ڈھیر سارے کمنٹ آندے پئے ہن تے السلام علیکم، مجاہد ولاگ دے اتے میں وی اڄ آ ڳئی ہاں، کیونکہ میکوں ہسبینڈ صاحب ریکویسٹ کیتی نے کہ تساں آؤ۔ جی ہاں۔ میں انہیں چینل ورنہ آندی نہ ہمی، ایندا میرا مقابلہ لڳا پئے ویور، تساں میری ویڈیو زیادہ ݙٹھی کرو۔ ایندی ویڈیو گھٹ ݙٹھی کرو، ایندا 100 ویوز ہووے، میرا 150 ویوز ہووے۔ مقابلے دی کوئی ڳالھ کائنی، اے وی چینل مذاق کریندی پئی ہاں ویسے، لیکن میں کہ بیگم صاحبہ کوں میں کہ تساں ساݙے نال ذرا ویڈیو بݨیندے سے چینل تے، پہلی دفعہ آندے پئے چینل تے۔ ٹھیک ہے۔ اچھا دوستو، ڈھیر سارے کمنٹ آندے پئے ہن، سارے ڈھیر سارے واٹس ایپ تے دوست پچھدے پئے ہن کہ تساں ویڈیو لئی کہ بھئی ساکوں دھمکیاں ملدیاں پئین کہ او کون بندہ ہے۔ تے بھائی جان، او بندے دا پتہ لڳ ڳئے، او کون ہے، کتھوں دا ہے، لیکن او کل تک ویڈیو بݨیسوں اور اوندے وچ پوری دی پوری تفصیل ݙیسوں۔ چینل بسمہ لائف دے اتے ݙیسوں۔ یا بسمہ لائف آفیشل تے لیسوں ویڈیو، یا ایندے تے لیسوں، پوری تفصیل دے نال او ویڈیو آسی اور اوندے وچ پورے دا پورا اوندا ایڈریس، اوندا ناں، اوندا پتہ، اوندا علاقہ، اوندی وستی، او ہر چیز تہاݙے نال شیئر کریسوں، کیونکہ اساں آہدے کہ مکمل تحقیق ہووے، مکمل پتہ ہووے کہ او کون بندہ ہئی۔ اور اوں بندے نے کیندے آکھیے تے یا اوں بندے نے کیوں اساکوں اینجھے غلط الفاظ ݙتے ہن یا غلط ڳالھیں کیتے ہن۔ یعنی کہ اساں تے کہیں نال کوئی غلط نہیں الاݨے، نہ ہی کݙہیں کہیں ول۔ حتیٰ کہ اساں لائیو بندے سے، اساکوں دوست ہوندے وچ ڈھیر سارے ایہو جہے ہوندے ہن، غلط کمنٹ کریندے، لیکن میں ایہو کجھ آہداں یار، کوئی مسئلہ کائنی، اگر تساکوں خوشی ملدی ہے ایں چیز کرݨ نال، تساں ٹھیک ہے، خوش تھی گھنو، اساکوں برا بھلا گھنو، کوئی مسئلہ کائنی۔ لیکن جیڑھے ویلے کوئی شخص اساکوں آ کے ساݙے واٹس ایپ دے اتے اساکوں ساݙی پرسنل زندگی دے وچ اساکوں آ کے اینجھے غلط الفاظ ݙتے ہن جیڑھے کہ ہک تکلیف دہ ہن، کیونکہ انسان کہیں کوں برا بھلا آکھے یا اوندی دھی بھیݨ پوݨے یا اوندے گھر عزت تک ڳالھ کرے، او صاف ظاہری ڳالھ ہے، او بندہ ساݙا اپݨا خیر خواہ تے نہیں تھی سڳدا نا۔ تے ہیں وجہ کنے میں آکھداں کہ چلو بندہ جیڑھا وی ہووے، او ہک کلیئر ہووے، ہر ڳالھ کوں جھوٹ نہ ہووے۔ ہیں وجہ کنے میں تھوڑا جیہا ویڈیو کوں ڈیلے کیتے، میں تہاکوں ہیں وجہ کنے نہیں ݙسیندا پیا، میں آہداں پوری تحقیق پوری مکمل تھی ونڄے، کیونکہ تہاکوں پتہ ہے اساں ایویں آکھ ݙیوں کہ فلاں بندہ ہے، اے غلط ڳالھ ہے، کل کوں ساریاں ڳالھیں سامݨے آ ویندیاں رہندین، کیونکہ اوں کیتی اساکوں واٹس ایپ دے اتے، اساں ول واٹس ایپ دے ذریعے وی تے سارا کجھ کرݨے نا، ݙیکھدے پئے ہیں کہ اساکوں کال تے نہیں کیتی، واٹس ایپ تے اوں کال کیتی ہے اور اوں واٹس ایپ تے وائساں کیتین۔ اساں ݙیہدے پئے سے کہ اوہو ہی بندہ ہے جیڑھے بندے دے ناں دے اتے سم ہے، کیونکہ اڄ کل فیک لوگ ڈھیر ہن جیڑھے ٻنہیں دے ناں دے اتے واٹس ایپ بݨائی ودے ہوندن۔ او ہیں وجہ کنے جانچ پڑتال تھیندی پئی ہے، او ساری مکمل جیڑھے تھیسی میں تہاݙے نال ساری ڈسکس شیئر کر ݙیساں، کیونکہ میں ویوریں کوں آکھیا ہئی، میں کہ میں تہاݙے نال ہر ڳالھ رکھیساں اور ہر ڳالھ شیئر کریساں۔ ایہ چھوٹا جیہاں مختصر جیہاں ایہ پیغام ہے تہاݙے نال۔ کافی سارے دوست جیڑھے نا میکوں واٹس ایپ کیتی پئے ہن۔ اور کافی سارے دوست ایہو کجھ آکھیا کہ اساں مجاہد بھئی تیݙے نال ہیسے اور تہاݙی مکمل سپورٹ کریندے ہیں، جئیں قسم دی آہدے وے۔ اور جیڑھے جیڑھے دوست ہیں ساکوں واٹس ایپ دے اتے وائساں کیتے ہیں، ساݙی حوصلہ افزائی کیتی، انہیں دا میں تہہ دل توں شکریہ ادا کرینداں کہ اگر ہک ݙو بندہ اگر غلط وی ہے تے ماشاءاللہ ٻہوں سارے جتنا وی ساݙے ویور ہن، اوندے وچوں سارے ویور ساݙے نال ہمدردی رکھیے۔ اور انہیں ایہو کجھ آکھیے کہ مجاہد بھئی تساں شریف بندے وے، تہاݙا کہیں نال کوئی جھیڑا کائنی، لیکن تساکوں اگر برا بھلا آکھیا، ساکوں ݙسو ساݙے لئی کیا حکم ہے۔ انہیں میں سارے دوستیں بھراواں دا شکریہ ادا کرینداں کہ انہیں ساکوں مشکل وقت دے اتے ساݙا ساتھ ݙتے اور انہیں ساکوں پچھے اور بار بار واٹس ایپ تے پچھدن کہ یار ساکوں تساں ݙساؤ تے سہی، کیا ڳالھ ہے، کیا مسئلہ ہے، کون ہے بندہ۔ تے دوستو تہاکوں جیویں کہ پتہ ہے، تساں سمجھدار ہیوے، ڳالھیں پبلک بندہ ہوں ویلے کرے جیڑھے ویلے مکمل ثبوت ہووے، مکمل تحقیق ہووے۔ ایویں پبلک کر ݙیوں، کل کوں ول او چیز اڳوں ہووے کہ او بندہ او نہ ہووے۔ تہاکوں پتہ ہے نا، واٹس ایپ تے کوڑ دے اتے ڈھیر سارے لوگ چلے ودن، ایویں اجنبی لوگ ہوندے واٹس ایپ دے اتے۔ کوڑ تاں مشکل کائنی ہوندا، بندہ ہیک کر سڳدے کجھ وی۔ تے انشاءاللہ کل سویرے تک جیویں ہوسی ساری صورتحال میں تہاݙے سامݨے رکھیساں اور تہاکوں پوری اوندی ڈیٹیل، تفصیل، اتا پتہ سارا شیئر کریساں انشاءاللہ۔ تے ایویں مختصر چھوٹا جیہاں پیغام ہا۔ تے انشاءاللہ کل ویڈیو بݨیسوں کوئی چنڳی جئی اور تہاݙے نال جو ڈسکس ہوسی او شیئر کریسوں۔ تے شام کوں ہک چنڳا جیہا ولاگ اساں اپلوڈ کرݨے بسمہ لائف آفیشل چینل دے اتے، ڈیلی روٹین دے جو اساں بݨیندے ہیں، او وی تساں ونڄ کے ݙیکھسو، انشاءاللہ ٻہوں تہاکوں چنڳا لڳسی۔ تے ایہو مختصر پیغام ہا، اپݨا خیال رکھیسو، ساکوں دعاواں یاد رکھیسو، اللہ حافظ۔